إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا. بسم الله
الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات തഖബ്ബൽ അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നാം ഓരോരുത്തർക്കും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നാം ഇത് ചൊല്ലുന്നതിന്റെ ഭാഗമായി അല്ലാഹു, അതിന്റെ ഫലമായി അല്ലാഹു നമുക്കെല്ലാം അല്ലാഹു എല്ലാവിധേനയും സന്തോഷങ്ങളും ധാരാളമായി അല്ലാഹു സമാധാനങ്ങളും ഒക്കെ കളിയാടുന്ന ജീവിതം അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഈമാൻ അല്ലാഹു തആല നമുക്കെല്ലാം വർദ്ധിപ്പിച്ചു തരട്ടെ, ശക്തിപ്പെടുത്തി തരട്ടെ. നമ്മുടെ ഈമാനിനെ അല്ലാഹു ബലപ്പെടുത്തട്ടെ. ഈമാനികമായ എല്ലാവിധേനയുള്ള ആവേശങ്ങളും അല്ലാഹു നമുക്ക് ഇബാദത്തുകളിലും ദിക്റുകളിലും ഒക്കെ അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മുടെ ഖൽബുകളെ എല്ലാം അല്ലാഹു ശുദ്ധിയാക്കട്ടെ. നമ്മുടെ മനസ്സുകളെ അല്ലാഹു ശുദ്ധിയാക്കി എല്ലാവിധ അസൂയയും അതുപോലെ കിബറും അതുപോലെ തന്നെ റിയാഉം ഉജ്ബും ഒക്കെ ഇല്ലാത്ത ഖൽബുകളാക്കി അല്ലാഹു നിഷ്കളങ്കമായ മുഖ്ലിസായ ഖൽബുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തട്ടെ. മുത്തഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു അവരുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്നവൻ നാഥനായ അല്ലാഹുവാണ്. എല്ലാവർക്കും അല്ലാഹു അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ പൂർണ്ണാർത്ഥത്തിൽ അല്ലാഹു സാധിപ്പിച്ചു കൊടുക്കട്ടെ.
എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കട്ടെ. എല്ലാ വിധേനയുള്ള ബുദ്ധിമുട്ട്, പ്രയാസങ്ങൾ, ദുരിതങ്ങൾ, ക്ലേശങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കട്ടെ. അല്ലാഹു വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, പ്രതിസന്ധികളിൽ നിന്നൊക്കെ അല്ലാഹു കരകയറ്റട്ടെ. രോഗികളായവർക്ക് അല്ലാഹു രോഗങ്ങൾക്ക് ശമനം കൊടുക്കട്ടെ. കടം കൊണ്ട് വലയുന്നവർ കടങ്ങൾ വിട്ടുകൊടുക്കട്ടെ. വീടില്ലാത്തവർക്ക് അല്ലാഹു വീട് കൊടുക്കട്ടെ. മക്കളില്ലാത്തവർക്ക് അല്ലാഹു സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കട്ടെ. മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം കൊടുക്കട്ടെ. അതുപോലെ മക്കൾക്ക് അല്ലാഹു തആല അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കട്ടെ. തൊഴിലില്ലാത്തവർക്ക് അല്ലാഹു അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കട്ടെ. എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സാധിപ്പിച്ചു കൊടുക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് മിൻ ശർരി മാ ഖലഖ് വമിൻ ശർരി ഗാസിഖിൻ ഇദാ വഖബ് ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ കൈവഴിയല്ല തമ്പുരാനെ, ഞങ്ങളെ നീ കൈവടിയല്ല അല്ലാ. ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെയും ഞങ്ങളിൽ നിന്നും മൺമറഞ്ഞ ഖബറുകളിൽ കഴിയുന്ന ഖബറാളികളുടെയും പാവങ്ങളെല്ലാം പൊറുക്കണേ അല്ലാ. പാവങ്ങളിൽ നിന്ന് വിട്ടുനിൽക്കുന്ന ജീവിതം ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട മാസങ്ങളും ദിവസങ്ങളുമാണല്ലോ ഞങ്ങളിലേക്ക് വരാൻ പോകുന്നത്. ധാരാളമായി ഇബാദത്തുകൾ ചെയ്യുവാനും അതിലൂടെ നീയുമായി കൂടുതൽ അടുക്കുവാനും അടുപ്പമുണ്ടാക്കിയെടുക്കുവാനുമൊക്കെയുള്ള വഴികൾ ഞങ്ങൾക്ക് ഉണ്ടാക്കി തരണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ധാരാളം ആളുകളും രോഗികളാണ് റബ്ബേ. രോഗങ്ങൾക്ക് ശമനം കൊടുക്കണേ അല്ലാ. പൂർണ്ണ ആഫിയത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. ദീർഘായുസ്സ് കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാവിധേനയും ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ തമ്പുരാനെ. കടക്കാരുണ്ട് റബ്ബേ, കടങ്ങൾ വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാ. അതിനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. കടക്കെണിയിൽപ്പെടുത്തി ഞങ്ങൾ ആരെയും നീ പ്രയാസപ്പെടുത്തല്ലേ, ദുരിതപ്പെടുത്തല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്ത് ധാരാളമായി നൽകണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. ദാരിദ്ര്യം തിന്ന് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, അതുപോലെ തന്നെ വീടില്ലാത്തവരുണ്ട്, വീട് കൊടുക്കണേ അല്ലാ. അതിനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട്, പൂർത്തീകരിച്ച് സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാ. പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. പ്രയാസങ്ങൾ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ദുരിതങ്ങള്, ദുഃഖങ്ങള്, വിഷമങ്ങളൊക്കെ അനുഭവിക്കുന്നവരുണ്ടെല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ തമ്പുരാനെ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളെല്ലാം നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാം നിന്റെ തൃപ്തിയിലായി, നിന്റെ ത്വാഅത്തിലായി ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പൊന്നാര നബിത്തങ്ങളുടെ ഹളറത്തിലെത്തിക്കണേ അല്ലാ. മഖ്ബൂലും മബ്റൂറും മർദിയുമായ ഹജ്ജും സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ. ഖൈറുകൾ, ബറക്കത്തുകൾ, ഐശ്വര്യങ്ങൾ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് നീ ധാരാളമായി നിന്റെ നിഅമത്തുകൾ ഞങ്ങൾക്ക് ധാരാളം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളാരെയും നീ എവിടെയും പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാ. ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാ. ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ.
ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ റഹ്മാനേ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, മക്കളുണ്ട്, ഭർത്താക്കന്മാരുണ്ട്, സഹോദരന്മാരുണ്ട്. റബ്ബേ, ധാരാളം ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. അവർക്ക് അനുയോജ്യമായ ജോലി കൊടുത്തവരെ സഹായിക്കണേ അല്ലാ. എത്രയും പെട്ടെന്ന് തന്നെ അനുയോജ്യമായ ജോലികൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, പ്രവാസികളായവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കണേ അല്ലാ. നീ കൊടുത്ത തൊഴിലിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, നീ ഞങ്ങൾക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങളെല്ലാം നിലനിർത്തി തരണേ അല്ലാ. നീ ഞങ്ങൾക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങളും നീ സന്തോഷങ്ങളും നിലനിർത്തി തരണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ അല്ലാ. അപകടങ്ങളെ ത്യാഹിതങ്ങൾ പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകൾ പെടുത്തല്ല അല്ലാ. ദുരന്തങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ഒരു വിധേനയും ഷെറുകളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. അപകടങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. മാറാരോഗങ്ങൾ തന്നു പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. മാരകമായ രോഗങ്ങൾ തന്നു പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അള്ളാഹുവേ, ഞങ്ങളെല്ലാം നീ സഹായിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഭവനങ്ങളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ഈ ദുആഇനെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم صل على ബഹുമാനികളെ, മുഴുവൻ ആളുകളും ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസിൽ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കണം. നാം പങ്കെടുക്കുന്നവർ ആത്മാർത്ഥമായി നമ്മൾ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ചൊല്ലുകയും ആമീൻ പറയുകയും ഒക്കെ വേണം. ദുആ വസിയത്തുകൾ എല്ലാവരും അറിയിക്കണം. നമ്മുടെ മജ്ലിസിലേക്ക് ആളുകളെ സംഘടിപ്പിക്കുന്നവർ അല്ലാഹു അവർക്ക് എല്ലാവിധേനയും അർഹമായ പ്രതിഫലം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.